عالمی یوتھ ڈے کے مناسبت سے رہنما فیملی پلاننگ کے زیر اہتمام سیمینار، زیر صدارت رہنما کے ریجنل منیجر حاجی عبدالرشید دشتی nursing college D H D C hall میں منعقد ہوا۔ سیمینار کے مہمان خصوصی ڈسٹرکٹ کونسل کیچ کے چیئرمین میر ہوتمان بلوچ تھے۔ مقررین نے کہا کہ نوجوان ہمارے مستقبل کے معمار ہیں، انہیں محنت اور لگن سے تعلیم پر توجہ دینا چاہیے تاکہ بہترین طریقے سے اپنے عوام کی خدمت کر سکیں۔ نوجوان کو تعلیمی اور سماجی ماحول تخلیق کرنا چاہیے۔ انہوں نے کہا کہ ہمارے بعد نوجوانوں کو قوم کی خدمت کرنا ہے، نوجوانوں کو ہر اچھے کام میں کردار ادا کرنا چاہیے تاکہ ہمارے سماجی حالات میں بہتری آئے۔ اس موقع پر پرنسپل مہرالنساء نے کالج کے مسائل بیان کیے، جس پر ضلع چیئرمین نے مسائل جلد حل کرانے کی یقین دہانی کی، جبکہ سیمینار کے مہمان خصوصی ڈسٹرکٹ چیئرمین میر ہوتمان بلوچ نے سیمینار میں رول ادا کرنے والی طالبات کے لیے پرنسپل کو 1 لاکھ روپے کا کیش دیا۔ مکران میڈیکل کالج کی ڈاکٹر روبینہ بلوچ، کالج کی طالبہ زارا کے بی اور پرنسپل مہرالنساء بلوچ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ ہر نوجوانے وتارا انڈیویجولی الگ یک ذمہ دارے بہ سمجھیتیں اور وتی فرض ءَ را ادا بہ کنتیں۔ نوں آ اے باندات ءِ واسطہ مہ نندی کہ باندا ما شر بی، نوں ما وتی قوم ءَ را سنبھالیں، بلکہ ہما روچا کہ اولی روچا یہ شروع بی، وتی نوجوانی ءِ توکا کہ کیتیں، آ بہ سمجھی کہ من وتی قوم ءِ ذمہ دار اوں اور منا استیں بہترین وتی توکا یک چیزے، یک قابلیتے یا ٹیلنٹے آرگی ایں اور ہما ٹیلنٹ کہ پدا ہمائی ءِ توکا استیں، پدا ہما پیرنٹس اور ہما کمیونٹی آئی ءَ را ڈسکریج مہ کنتیں کہ تو استیں اے کارا کت نہ کنے۔ میل فیمیل دوئینانی، انچو کہ گوشاں، انگریز کہ گوشاں، جو مطلب یوتھ ڈے بی آ جینڈر بائس ءَ ختم کناں۔ یوتھ ءِ توکا درست کاہنتی۔ ہرچی کہ 15 ٹو 25 ایئرز ایج ءِ توکا، کیٹیگری ءِ توکا فال کنے، یوتھ ءِ توکا کاہنتی۔ نوں انچیں ایندگہ جاگہاں بھی کالجز بنتی، بوائز کالجز بنتی، دگہ انچیں سیکٹرز بنتی، آہانی توکا بھی کنڈکٹ کنگ بہ باں۔ بائدیں ایشی ءَ چہ سرپدی آہاں رسی، آہانی ہرچی ٹیلنٹ بنتیں، انچو کہ ایشاں کہ ہیڈنگ ایر کتگا گرین اسکل، ٹیکنالوجی نوکیں اتکگا، نوکیں دنیا ءِ توکا دنیا کجا سریں، ہر کس ءَ را اویئرنس ہستیں، میڈیا ءِ دوریں، گوگل ءِ دوریں، بلے منی خیال ءَ مئے علاقانی توکا اے وڑیں اویئرنس پروگرام مزید کنڈکٹ کنگ بہ بی۔ اے روچ ءِ توکا مرچی ما میسج ہمے داتا بوتا، مئے اے سال ءِ توکا تھیم ہمے دیگ بوتا گرین اسکل۔ مطلب کہ یوتھ اساں آ فردر کہ وتی ایجوکیشن لیول ءَ کہ کمپلیٹ کناں، آیان اگاں جاب وغیرہ چیز نہ ملی، بلے آیانی توکا ہنر ہستیں، آیانی توکا ڈفرنٹ اسکلز ہستیں۔ آ یک مطلب کہ وتی فیملی ءِ انکم ءِ واسطہ یا کہ ہرچ سپورٹ ءِ بیس ءَ چہ آ وتی ہنر ءَ، آ وتی اسکل ءَ یوز کت بکناں، آ وتی فیملی ءِ یک بیسٹ سپورٹر بناں، آ وتی لوگ ءِ پوریں سسٹم ءَ کہ ہستیں، ہمے اسکلز ءِ ذریعہ چہ آ چلائینت کت کناں، رن کت کناں۔ سیمینار سے ڈی ایچ او ڈاکٹر عبداللطیف دشتی، مکران میڈیکل کالج کے اسسٹنٹ پروفیسر گائناکالوجسٹ ڈاکٹر روبینہ بلوچ، این آر ایس پی تربت کے پروگرام منیجر گل افروز بلوچ، ڈاکٹر شمسہ بلوچ اور سابق ڈائریکٹر سوشل ویلفیئر ناکو عصا بلوچ نے خطاب کیا۔ وش نیوز، کیچ، بلوچستان۔